هڪڙي ماڻهو کي دڪان کولي ڏيو، ان ۾ 20 لک جو ان کي سامان رکي ڏيو، سال کان پوء پڇو ڏي خبر گهڻو نفعو ٿيو، چي صابڻ جا ٻه گولا پيا آهن، باقي سڀ سامان عاشق کڻي ويا. ٻئي ماڻهو کي ريڙهو کولي ڏيو، ان کي گجر رکي ڏيو، سال کان پوء پڇو ته ڏي خبر، چي الحمدلله جڳهه به پڪي ٺهرائي اٿم، دڪان پنهنجو پلاٽ به وٺي ويو آهيان. هڪڙو ماڻهو ريڙهي مان ٿي ڪري بنگلي تي پهتو، ٻيو ٺهيل ٺڪيل دڪان 25 لکن وارو تباهه ڪري ڇڏيو. عقل هڪ جهڙو ڪونهي ڪو، عقلن ۾ فرق آهن. هڪڙو ماڻهو ترقي ڪري، عمران خان جهڙو ماڻهو ملڪ جو وزيراعظم وڃي ٿيو آهي. اسين مولوي قرآن حديث پڙهي معاذ جو واعظ ڪا سڄي زندگي ماڻهن کي دين سمجهايو اٿئي، اڃا تائين اسين اتي اتي جو آهيون، هن رڳو ٻه ٽي بالن کي گوٻاٽ آيا ملڪ جو وزيراعظم ٿي ويو. عقل ته هڪ جهڙو دنيا ۾ آهي ڪونه. عقل هجڻ ڪن تنهن ڪري ڪنهن به هڪڙي ماڻهو جو عقل معيار ڪونه ٿيندو. هڪ. نمبر 2، عقل وهم کان شڪست کائيندو آهي. عقل تي وهم جو غلبو هوندو آهي. هي مولوي منهنجي پاسي ۾ ويٺو آهي، ويچاري جو اوچتو هٿ منهنجي کيسي ۾ لڳو. ٿڪا مون ٿپڙ ڪرايو، موبائل ٿو ڪڍين. اڙي بابا آئون موبائل ڪونه ٿو ڪڍان منهنجو اوچتو هٿ لڳي ويو. معنيٰ مون کي وهم ٿيو ته هي تنهنجو موبائل ڪڍي پيو. هڪڙي عالم تان آئون ڪونه گسيس. او ڇورا گاڏي مون بيهاري الا لاڪ ڪئي الا ڪونه ڪئي چيڪ ڪر ڀلا. هاڻ گاڏي لاڪ ڪري آيو آ پر وريو به وهم گاڏي مون الا لاڪ ڪئي الا ڪونه ڪئي. وهم آيو جو گهر ۾ ته گهر مان هڪڙو ماڻهو نڪتو. هي الائي ڪير ماڻهو منهنجي گهر مان نڪتو آهي. هو مائي مواري ڪاري آهي. هاڻ مائيء جو پيء هو، تنهنجو سهرو هو. رڳو منهن لڪا هيئن چئو توکي وهم ٿيو ته مائي ڪاري آهي، لز ڪهاڙي. عقل ته وهم کان شڪست کائيندو آهي. عقل تي وهم جو غلبو هوندو آهي. عقل گهٽ وڌ هوندا آهن. عقل ڪاوڙ واري وقت ۾ عقل ڪم ڇڏي ويندو. تنهنجو دماغ خراب آهي. ڊز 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 ٽڙ ٽڙ پنج ماڻهو مري ويا. پوليس اچي ٻڌجي ويو ناراض جيل حيدرآباد ويٺو آ سينٽر جيل سکر ۾. ايمانداري منهنجي زبان تي ڪرايو. پوء تو ماڻهو ماريا ڇو؟ جيڏي مهل تو بندوق کڻي ماڻهو ماريا پيو ان وقت تنهنجي عقل ڪم ڪيو؟ ڪيڏانهن ويو تنهنجو عقل؟ اڄ روئين پيو؟ عقل ڪاوڙ واري وقت ۾ موڪلائي ويندو آ. صبح جو اٿيو مائي کي چئي چانهه ناشتو تيار آ؟ چئي نه. ڇو؟ چي مون ڍڳين کي به ڏڌو کير ويو هلو ناشتي ۾ دير ٿي. ڀيڻا مون کي آفيس وڃڻ نڀاڳي ههڙي تهڙي ڀڙوي اٿي نڪر منهنجي گهر مان توکي هڪڙي طلاق 2 3 4 10 15 100 500 150. يڪا بست 150 طلاقون نئي مائي ٿي رواني مائٽن ۾ وڃي ويهي رهي گهر پيء ڏي. هي شام جو اچي گهر خالي هاڻي لولو ڪير پچائي ماني ڪير تيار ڪري گهر خالي رن وئي هلي. هاء هاڻ ملن کان فتوائون وٺندو سائين ايمانداري مون قسم خدائي مون ڪاوڙ ۾. مون طلاق ڪاوڙ ۾. فتويٰ ڏيو. مون کي ڪنهن زماني ۾ شوق ٿيو ته آئون ليڪچرار ٿيان ڪاليج. مون کي ڪهڙي خبر ته پاڪستان ۾ نوڪري ڪيئن ملندي. سو مون به اپلائي ڪيو. چيائين ته انٽرويو جي تاريخ رکي، 6 جايون هجن سنڌ ۾ ليڪچراري جون 6 جايون هجن 200 اميدوار. آئون به اتي ملئون ماڻهو، مٿو منهنجو ڪوڙيو پيو، رومال مٿي ڪلهي تي، وڃي آئون به حاضر ٿيس. اندر جو ويس ته وڏي هڪڙي ٽيم ويٺي هئي حيدرآباد ۾ انٽرويو وٺڻ وارا جيڪي اسان کان. جيڪي ڇورا وڃن تنهن کي اڌ منٽ لڳي، ڪنهن کي منٽ لڳي، ڪنهن کي ڏيڍ منٽ لڳي، وڃن پيا اچن پيا، وڃن پيا اچن پيا. دير ئي ڪونهي، الائي ڇا پيا پڇون انهن کان. آئون جو ويس اندر ته جيڪو ڪميٽي جو چيئرمين ويٺو هو نه اهو مون تي ڪاوڙجي پيو. مون کي چيائين ٽوال ڪلهي تي جهڙو ڌراڙ اچي اندر گهڙيو آهي. مون چيو صاحب وڏا معاف ڪجي هيء منهنجي ضرورت آهي. هي رومال تي توهان ڪاوڙ نه ڪريو هيء منهنجي ضرورت آهي. چي ڪهڙي ضرورت آهي؟ مون چيو توهان جي پتلون جي کيسي ۾ جيبي رومال پيل آهي. پتلون ڏٺي نه پينٽ شرٽ او پينٽ جي کيسا وري پويان آهن اسٽيشن جي پاسي ۾. ها، سياري ۾ جيڪڏهن ڪير ٻئي هٿ وجهي نه ته سڀ ڪو سمجهي ته چريو ٿيو. مون چيو توهان جي پتلون ۾ جيبي رومال پيل آهي؟ چي ها. مون چيو ڇا جي لاء کنيو اٿئي؟ چي پگهر بگهر ماڻهو اگهندو. مون چيو هي تنهنجي ضرورت آهي نه تڏهن کنيو اٿئي نه. هيء منهنجي ضرورت آهي. چي ڪهڙي ضرورت آهي؟ مون چيو اسين نماز پڙهندا آهيون، وضو ڪندا آهيون، پوء وري منهن صاف ڪندا آهيون. لٽ مٽي ٿي وڃي ته به هن سان منهن صاف ڪري ڇڏينداسين، پگهر ٿي پيو ته به اگهي ڇڏينداسين. ڀلا جيڪڏهن ڪٿي نماز.